اماں حلیمہ وی یاد ہے۔ ایویں جو ݙاچی تے ٻیٹھی ہے، میݙے نبی کوں چاتے سی۔ ݙاچی دی رفتار ودھ ڳئی ہے، سیرت حلبی آلا لکھدے، ایویں ݙاچی دی رفتار ودھی ہے۔ اللہ، مکے توں 30 میل دور ہک جا ہے، جیندا ناں ہے بطحا، بے طوئے حے الف حا، بطحا، 30 کلومیٹر دور ہک مائی ہے۔ اللہ، یقین منو، او بطحا دے چوک اچ ہک مائی ٻیٹھی ہے، اودا ہک 9 سال دا ٻچہ ہے۔ بھائی جان، اکھیں ہن مگر ہے نابینا، زبان ہے مگر ہے گنگا، کن ہن مگر ہے ٻہرا، ہتھ پیر ہن مگر کم نی کریندے۔ او 9 سال دا اوندا پتر ہا، 5 سال پہلے اوندا گھر والا مر ڳیا ہا۔ اے مائی چوک تے ٻہندی ہئی، جیڑھا گزرے ہا، اٹا آنا گھندی ہئی، درہم و دینار گھندی ہئی، حکیم کوں ݙے کے دوائی گھندی ہئی۔ اڄ ٻیٹھی ہے، اڄ ٻیٹھی ہے، بس نظر پئی ہے ہک ݙاچی تے۔ ایویں ݙٹھا ہے، کیونکہ اس زمانے جیویں اڄ جیندے کول پراڈو ہووے، بندے آہدن بندہ وݙا امیر ہے۔ 1500 سال پہلے جیندا گھوڑا تکھا ہووے ہا، جیندی ݙاچی تیز ہووے ہا، بندے آہدن بندہ وݙا امیر ہے۔ تے اماں حلیمہ دی ݙاچی بڑی تکھی ہے۔ اوں ݙٹھے وانگے وݙی امیر ہے، امیر ہے۔ ایݙو ݙاچی نیڑے آئی ہے، معین الدین شاہ سئیں، ایویں نیڑے آئی ہے، اماں حلیمہ دی ݙاچی نیڑے آئی ہے۔ او مائی ݙاچی دے اڳاں کھلو کے آہدی ہے، مائی توں وݙی امیر ہیں۔ بی بی سݨیا رو پئی، آہدی ہے، مینوں تاں پورا طائف غریب آہدا ہے، پورا مکہ غریب آہدا ہے، توں کیویں آہدی ہے میں امیر ہاں؟ میں کہ مائی جیندی رفتار ݙاچی دی زیادہ ہووے، او غریب نہیں ہوندی، او امیر ہوندی ہے، توں امیر ہیں۔ بی بی آہدی ہے، چل ول ہے تاں سمجھ لے، میں غریب نہیں ہاں، میں امیر ہاں۔ واہ واہ، واہ واہ، جی، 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 جی۔ میں غریب نمی، میں امیر ہاں۔ ݙس تیݙا مسئلہ کیا ہے؟ او آہدی ہے، مسئلہ اے ہے، اگر کوئی درہم و دینار ݙیویں، میں اپݨے یتیم پتر دا علاج کرویساں۔ اے اکھاں ہن مگر ہے اندھا، کن ہن مگر ہے ݙورا، زبان ہے مگر ہے گنگا۔ اس علاقے آلے ہو، بی بی ہک جملہ فرمایا ہا، بی بی آہدی ہے، اچھا اے ݙسا، خیرات ݙیواں یا تیݙا پتر ٹھیک کرا ݙیواں؟ میݙے نبی دے غلامو، بی بی آہدی ہے، پتر ٹھیک کروا ݙیواں یا خیرات چا ݙیواں؟ اوں آکھے، مائی توں کوئی حکیم ہئیں؟ بی بی آہدی ہے، نہ۔ اوں آکھے، ول کیویں ٹھیک کروا ݙیسیں؟ بی بی آہدی ہے، میں تاں حکیم نہیں ہاں، جیڑھا میݙی جھولی وچ ہے تاں حکیماں دا حکیم ہے۔ بی بی فرمیندی ہے، میں ٹھیک، تیکوں ریال درہم ݙیواں یا ٹھیک کرا ݙیواں؟ اوں آکھے، توں حکیم ہئیں؟ بی بی آہدی، میں تاں نمی حکیم، تے جیڑھا میݙی جھولی وچ ہے نا، اے حکیم ہے۔ اوں آکھے، ول ٹھیک کرا ݙے۔ بی بی لتھی ہے۔ ہݨ اللہ کرے تہاکوں سمجھ آوے، سمجھ آوے تاں ڳالھ ہووے نا۔ بی بی لتھی ہے، میرے نبی کوں سنبھالیس۔ اوں مائی اپݨے پتر کوں سنبھالے۔ منظر وݙا حسین ہے، ایݙے ٻال ہے، اوݙے لجپال ہے۔ واہ واہ۔ میں تابعدار، میں تابعدار، لفظ میں وزن پیا کردا۔ ایݙے ٻال ہے، اوݙے لجپال ہے، ایݙے ٻچہ ہے، اوݙے سچا ہے۔ نہ، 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 دو چار بندے پھر ہی پچھے رہ ڳئے۔ ایݙے ٻال ہے، ایݙے لجپال ہے، اوݙے ٻچہ ہے، ایݙے سچا ہے، ایݙے بے نور ہے، اوݙے نور علی نور۔ او لوگو، میݙے میزبانو، اللہ تہاکوں رنگ لاوے۔ میں جملے تے دعا پیا ݙینا، ایݙے مائی ہے، اوݙے حلیمہ دائی ہے۔ اللہ، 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 اللہ۔ میں ڳالھ ہی مکا ݙیواں، ایݙے بیمار ہے، ایݙے نبی احمد مختار ہے۔ او میں صدقے ہوواں۔ بی بی ایویں میرے نبی کوں چاتے، مائی اپݨا ٻال سنبھالے، اوں اپݨا ٻال اتاں کیتے، نبی دی رضاعی اماں، اماں حلیمہ میرے نبی دا سینہ اوندے سینے نال لایا۔ نبی دا سینہ اوندے سینے نال لڳا۔ اماں حلیمہ آہدی میں حیران ہم، میرے لال دی ظاہری عمر 18 ݙیہاڑاں ہئی، 18 دن نہیں، 18 ݙیہاڑاں۔ او آہدی میرے نبی اپݨے آپ اپݨے ݙوہیں ہتھ چائے، ہتھ چائے، ہتھ چائے، ہتھ چائے، ایویں جو ہتھ اس ٻچے دے اکھ تے پھرین، ایݙوں اکھ تے ہتھ پھرین، رخسار تے ہتھ پھرین، بس میکوں پتہ لڳ ڳئے۔ حکم، میکوں پتہ لڳ ڳئے کہ ٻچہ ٹھیک تھی ڳئے۔ اچانک اماں حلیمہ آہدی ہے، چل ٹھیک تھی ڳئے۔ اوں آکھے، کیویں، نہ دوائی ہے، اے کیویں ٹھیک تھی ڳئے؟ بی بی آہدی، اچانک اوندی ماں کھنگورا ماریا۔ تے جیڑھا بہرا اوں ݙٹھا، بی بی ایویں چایا، اوں مائی کھنگورا ماریا۔ او پہلے دا نا بہرا، اوکوں نہ پتہ، اوں ایویں ݙٹھا۔ اوں آکھیا، ٻچہ؟ اوں آکھیا، جی اماں۔ اوں آکھیا، ٹر گھندا ہیں؟ او آہدے، اگر میں ݙیکھ سڳداں تاں میں ٻول ہی سڳداں، تے میں ٻول سڳداں تے میں ٹر ہی سڳداں۔ جی حیاتی ہو، بچہ چلنے لگا۔ بچہ چلنے لگا، چل چل کے اماں حلیمہ پاک دی ݙاچی دا ہک چکر لایا تے حلیمہ ول ویکھ کے آہدا اے، حلیمہ میں تیرے، آہا، لہراں، لہراں، لہراں۔ حلیمہ میں تیرے قدماں صدقے، حلیمہ میں تیرے توں صدقے، توں مدنی دا جھولا جھلیندی، تاں ہوسیں سوہݨے دا چہرہ نورانی نورانی، سوہݨے دا چہرہ نورانی نورانی، چمیندی تاں رہی آئیں تاں کہندی وی ہوسیں حلیمہ۔ تیرے مقدراں توں صدقے، توں مدنی دا جھولا جھلیندی تاں ہوسیں حلیمہ میں تیرے مقدراں توں صدقے۔